خطره f de x égale à 1 plus x puissance 1 sur x. Donc نطرح عليكم سؤال قبل ما تشوفوا سيو ما تشوفوش الطابلو نعطيه مليح. اعطوني العلاقه ما بين هذه limite de 1 plus 1 sur x puissance x lorsque x يروح لزائد ما لا نهايه. اعطوني العلاقه اللي كاينه ما بين هاد لا ليميت ولو ديفلوبمون ليميتي تاع هذه. بيان سور راح يقولوا لي بلي ما كاين بالك حتى علاقه. En fait, si كاين علاقه نشوف بلي كاين خطا شائع يديروه ميم في لونسينيومون سوبيريور كي يجي يحسب هاد لا ليميت يقول لك بون 1 sur ما لا نهايه هي 0 يبقى لي 1 بيسونس موان انفيني سي 1 دير لو بيسونس يتحب 1 سي تري فو. علاش اختر لا بيسونس هذه سي با ان ريال ولا سي با ان كومبلكس دونك سي اون فاريابل طونك سي اون فاريابل متغير ما عندناش الحق نديرو هكا. وانا علاش كتبت لكم هذه باسكو العلاقه ما بين حل هذه النهايه ولا تعطوني لو ديفلوبمون ليميتي تاع هاد الداله سي تجوزو على لا فورم a est égal à expo ln a. دونك كيما f rend f moins 1 يعطيني ليدونتيتي شفناها شويه في البروميير سيمستر نورمالمون كم شايفينها في البروميير سيمستر. دونك لا كومبوزيسيون دو فونكسيون réciproque شفناها في لي فونكسيون usuelles في لي ديبوت تاعي في لي autres vidéos. Donc là, ce que je veux que vous reteniez, c'est qu'avant de travailler, ما كمش راح نديروا ان ديال على هذه لازم تحولوا هذه الكتابه. راني نشوف اس واحد على اكس دونك تولي اكس بو الان 1 بلس اكس اس واحد على اكس وهذه ln de x puissance b est égal à b ln x. Bien sûr, le x est معرف, etc. parce que ln n'est pas défini en 0. Donc, ce que ça donne expo 1 sur x ln 1 plus x. Voilà, donc هذا نجمو نخدمو à une condition bien sûr x يكون أكبر تماما من ناقص واحد. لماذا أكبر تماما من ناقص واحد؟ من أجل مجموعة التعريف باش تكون هذه الكتابة معرفة. في الرياضيات رانا نكتبو ما نجموش غير نكتبو بلا ما نراجعوا الكتابة تاعنا. باش هذه الكتابة يكون عندها معنى pour que ça ait un sens il faut que x soit supérieur à moins 1. وكان جات moins 1 واحد ناقص واحد صفر ln تاع صفر غير معرفة ما نجموش نخدمو. Très bien, c'était les remarques. Donc là, je vais faire le développement limité à l'ordre 4. Donc يجيني réflexe, bon, ما نيش نشوف أنا كسر ولا. Donc هيا نروح نكتب développement limité à l'ordre 4. En fait, كاين petite erreur. علاش؟ هذه ln 1 plus x. على بالي بلي في ليطاب اللي راهي جاية راح نضربها في 1 على x. علاش راح نضربها في 1 على x؟ باش نخرج في هذه الكتابة. باسكو أنا هنا كي نشوف هذه الكتابة تجيني سهلة على هذه الكتابة وفي هذه الكتابة على بالي بلي ln 1 زائد x نعرف الديفلوبمون ليميتي تاعها واكسبو x حيث هذاك الاكس يؤول إلى صفر نعرف الكتابة تاعها ثاني. دونك أنا جو سي كو راح نضرب 1 sur x فوا ln 1 plus x. دونك هنا ما نجمش نحبس على لوردر 4 لازم نحبس على لوردر 5. علاش على لوردر 5؟ باسكو كي نضرب فوا 1 sur x راح نقص لوردر. دونك moins 1 sur 4 plus alors 1 sur 5 x puissance 5 plus petit o de x5. Voilà, maintenant on multiplie par 1 sur x vu que on divise pas par 0. Donc هذا راح نضربو في 1 على x donc à chaque fois راح نقسم على x. Donc je vais faire baisser les monômes d'un degré. هذا يولي 1 وهذا يولي x وهذا يولي x au carré وهذا يولي x3 وهذا يولي x4 plus petit o de x4. راكم تشوفوا بلي هي بدات تبان. انا نعرف expo x نعرفها دايوغ هي سهله كاع. expo x هاي نديروها expo grand x باسكو دوك تشوفوا بلي نديرو ان تو بيتي شونجمون حاجه صغيره. expo grand x هي 1 زائد x زائد x مربع على 2 فاكتوريال ماشي 2 كيما هذاك زائد x أس 3 على 3 فاكتوريال زائد x أس 4 على 4 فاكتوريال بلس petit o de x4. إذا كاين فيكم اللي في هاد لا فيديو شافوني نزرب شويه سي كو كاين بوكو دو نوسيون ديجا هضرنا عليهم في لي فيديو اللي من قبل. تمسيو تراجعوا سورتو لي بروميير زيكزارسيس ديما نروح ايتاب باغ ايتاب كيما علاش نكتب petit o علاش ما نفهمش منين جايه اكسبونونسيال اكس ايتترا. دونك هنا j'ai envie que الكتيبه هذه تولي تشبه لهذه. donc est-ce que نجم ندير هذا égal à grand x? est-ce que je peux faire ça? non je peux pas parce que هذا c'est vrai يؤول الى الصفر بصح هذا لا يؤول الى الصفر. donc en fait grand x وراه grand x ça sera هذه الكتيبه
فهمتوا معايا الاخر وكندير هذا هو غرانت اكس كندير هذا هو غرانت اكس معناها هاد الكتابه داخل فيها الواحد كاع غرانت اكس اذا هاد الكتابه كاع غرانت اكس اسكو تقولي لا صفر باسكو انني نخدم في الصفر كان نعاودوا الصفر هادو كاع يروحوا هذا يبقى واحد دونك فينالمون سي اكسبونونسيال او voisinage de 1 ما كاش منها دونك سكون فا فير سي كون فيت هذا اللي راح نسموه اكس وهذا اكس بو واحد دوك نديروا له ان بتي تروك باش يبعد راني ندايرها في الكور دونك تولي عندنا اون بوز دونك وين نكتبها بون نكتبها هنا يكفينا ليسباس اون بوز نسموه غرانت اكس الي اون بوز غرانت اكس égale à moins 1 demi x plus 1 tiers de x carré moins 1 sur 4 de x3 plus 1 cinquième de x4 plus petit o de x4. Je pense بلي راكم بديتو تفهموا راني واصل. دونك كي نعوض لتاعي انا كانت عندي x بو 1 demi x تاتا دونك تولي عندنا x بو دونك هذا 1 sur x ln 1 plus x هو هاد الكتابه نعوضها هنا دونك عندي واحد دونك اولو لي ندير ناقص 1 على 2 اكس زائد 1 على 3 اكس مربع نكتبها ديريكتومون زائد غرانت اكس هذه هي لاسيوس زائد غرانت اكس ودركا راح نستعمل الخواص تاع الاكسبونونسيال اكس بو ا بلس بي ايكالا اكس بو ا فوا اكس بو بي دونك هذه تيكالا اكس بو 1 فوا اكس بو اكس علاش درت كاع هذه الخدمه باش نلحق الاكس بو اكس باسكو على بالي بلي اكس بو اكس تتكتب بهذه الطريقه اي دونك تولي عندنا est égal à x pour 1 اللي هي 2,7 و شي حوايج مور لا فيرغول fois 1 plus x au carré sur 2 factoriel plus x3 plus x4 et plus petit o de x4 voilà تنجموا تقولوا بلي سي بون حليناه التمرين دوكا التمرين ما بقى فيه والو باسكو غادي غير نعاودوا واش راح نعاودوا انا بيان سور ماشي راح نخدم ماشي راح ديريكتومون نكتب x x2 x3 نحسب شحال يساويو هادو باسكو باينه بلي اون فا ترونكي سيغتان دي فالور ترونكي معناها نحوهم ما ندخلهمش في الحساب باسكو ديباسيو لوردر 4 تاعنا دونك اون لي زيكري هنايا نورمالمون فو بوفي فوار دونك عندي نو جو بريفير لي زيكرير هنا خير دونك عندي x au carré est égal à x fois x. X puissance 3 est égal à x fois x au carré. X puissance 4, j'en doute, x fois x puissance 3. Alors, x fois x, ça donne quoi? Grand x fois grand x. Voilà grand x, je prends là. Comme à l'hajar الصحي ما نجمش même pas نروح نشيل comme les marqueurs de couleur. ديرو comme si درنا les couleurs donc ها هو grand x alors il y en a moins 1 demi x plus 1 tiers x au carré moins 1 quatrième x3 plus 1 sur 3 x4 plus petit o de x4 donc هذا نضربوه في روحو ولا دوك تخرج لنا كتيبه كبيره دابا كم واش راح نديرو on va décaler maintenant on va décaler donc هذه تخرج لنا هكا donc moins 1 demi x plus 1 tiers x carré moins 1 sur 4 x3 plus 1 tiers x4 plus petit o de x4 comme d'habitude petit o ما يغبناش نخلوه في la fin هذه est égal à x fois x est égal à x au carré parce que x3 c'est x fois x au carré ou x4 c'est x fois x3 d'accord donc هنا كاع je vais répéter هاد الكتيبه parce que راح نتحققها plus 1 tiers de x au carré moins 1 sur 4 x3 plus 1 tiers x4 plus تو بون نتوما بيان سور كان جيتو في ورقه وستيلو زعما كم ديروا الامتحان ولا تجيكم بوكو بلي فاسيل باسكو تنجموهم هكا افو داير راني نشوف بلي راح نحبس ابوبري هنا باسكو هذا مع بيسونس 3 ما يخرجليش دونك ولا هذا بيسونس 3 راح نحبس هنا فوايي كيما بيسونس 4 راح نحبس هنا اوني على لوردر 4
Donc c'est beaucoup plus facile كي ما تكونوش تشرحوا كي تكونوا تشرحوا تبان طويله بصح هذا فريمون سي لو كا بلو فاسيل جو بونس باللي في هذا ليكزارسيس الحاجه صعيبه سي ما تنساوش ديروا بلي كلكو سوا اكس سوبيريور ا موان 1 انا بيرسونيلمون واحد يكتب لي بلا هذه ما نعطيلوش النقطه ما نحسبهالوش صحيحه علاش خاطر il n'a pas défini ce qu'il a écrit. L'autre chose اللي بالك تجيكم صعيبه سي تخموا على هذا x pour 1 fois x pour x اذا مازال ما درتوا لي دي ال au voisinage de points en bord de a parce que نتوما انا موافقين بالزيرو ينجم يقول لي en 1 en 2 en 3 donc c'est les seuls vraiment c'est les seules choses اللي بالك صعاب يجيكم صعب mais à part ça هذا سهل ما يخلعكمش c'est juste que كثرنا في الكتيبه donc moins 1 sur 4 x3 plus 1 tiers x4 j'espère ما غلطتش وانا نزرب فوالا très bien هاي نبداو نحلو هذه donc هذه واش تعطينا beaucoup de choses finalement déjà نبداو بال 1 demi x donc ça donne moins 1 demi x au carré donc moins 1 sur 4 donc هذا مع هذا يعطيني moins 1 sur 4 x au carré moins 1 sur 4 x au carré non moins مع الموان يعطيني plus donc يعطيني plus 1 sur 4 bon ديروا pause في الفيديو سيروا تحلوها ونقارنوا في لافان ديروا pause في الفيديو سيروا تحلوها voilà donc plus 1 sur 4 x au carré ومن بعد moins 1 sur 6 x3 moins 1 sur 6 x3 on va plus 1 sur 8 x4 plus 1 sur 8 x4 وهذا يولي x5 ما يدخلش في الحساب moins 1 sur 6 x3 moins 1 sur 6 x3 moins 1 sur 9 non plus 1 sur 9 x4 plus 1 sur 9 x4 وبعد هذا مع هذا donc x2 مع x3 واش يعطينا x5 ما يدخلش في الحساب هذا هنا plus 1 sur 8 x4 plus 1 sur 8 x4 هنا x5 وهذا بون هنا يولي x5 donc ما يدخلش في الحساب وهذا يولي x5 ما يدخلش في الحساب donc plus petit o de x4 اوف enfin كملناها donc دوك نعاود نكتبها هنا plus ou moins كبير باش تبان لكم donc واش خرج لنا alors attendez on va d'abord simplifier شحال عندنا من x au carré عندنا x au carré واحد donc نكتبوه عندنا 1 sur 4 x au carré ومن بعد عندنا شحال عندنا من x3 من x3 عندنا ناقص 1 على 6 ناقص 1 على 6 صافي ناقص 2 على 6 وناقص 2 على 6 هي ناقص 1 على 3 moins 1 sur 3 x3 بعد شحال عندنا من x4 عندنا 1 x4 عندنا 2 x4 3 x4 donc x4 الاولاني هو 1 sur 8 والدوزيام هو 1 sur 8 donc ça devient 2 sur 8 2 sur 8 هي 1 sur 4 1 sur 4 زائد 1 sur 9 donc 1 sur 4 زائد 1 sur 9 je préfère نكتبها هنا باش ما نغلطش 1 sur 4 زائد 1 sur 9 dénominateur commun تاعهم c'est fois 9 directement donc c'est 36 c'est ça normalement 4 fois 9 il y a 36 ان شاء الله مانيش غلط داك كي نضربوها في 4 كي نضربوها هذه في 9 تولي 9 زائد وعندي كالكولاتريس ديريكتومون دونك 4 fois 9 voilà 36 كيما قلت لكم دونك هنا عندي 9 9 بلس وهنا عندي 4 donc ça fait 13 sur 36 13 sur 36 normalement donc 13 sur 36 نكتبها et je vérifie quand même نعاود نفيريفي 13 sur 36 x4 plus petit o de x4 alors عندنا 1 sur 8 زدنا له 1 sur 8 ولا 2 sur 8 من بعد ولا 1 sur 4 و 1 sur 4 زدنا له 1 sur 9 voilà و تاع puissance 3 عندنا moins 1 sur 6 و moins 1 sur 6 ولا moins 2 sur 6 donc 1 sur 3 normalement رانا صحاح
هنا غير حسبوا معايا. المهم كيما قلت لكم هنا تنجموا تقولوا بلي 80 حبس خاطر هادو ديجا درناهم ما كانش فكره جديده هنايا كاين غير ابليكاسيون دونك تنجموا ميم تحبسوا تشوفوا الفيديو يا با دو بروبليم. الوغ دوك نزيدو ننشرو دونك فيها النشر. الوغ واش راني نشوف moins 1 demi x مع هذا يولي moins 1 sur 8 moins 1 sur 8 x شحال x3 ومن بعد هذه تولي بلس 1 sur 6 x4 plus 1 sur 6 x4 ومن بعد هنا ديباسي دوك ما ندخلوهاش في الحساب. هذا يولي 1 sur 12 x4 plus 1 sur 12 x4 1 sur 12 x4 هذا يولي x5 هذا يولي x4 donc il est dépassé. Je pense نحبسو هنا parce que x3 x5 x2 x voilà نحبسو هنا donc la même chose هذا forcément ah non راح نكتبوه quand même donc plus petit taux de x4 هنا petit calcul donc on a 1 sur 6 plus 1 sur 12 donc 1 sur 6 plus 1 sur 12 واش يعطينا fois 2 هذا fois 2 باش يولي 12 donc 3 sur 12 donc 1 sur 4 très bien donc هذيك راح نعاودوها ب 1 sur 4 donc x3 يعطينا moins 1 sur 8 x3 plus شحال قلنا 1 sur 4 1 sur 4 x4 1 sur 4 x4 plus petit taux de x4 finalement فيها multiplication تاني هنا عندنا quelques nombres donc هذا مع هذا يعطيني plus 1 sur 16 x4 plus 1 sur 16 x4 مانيش نهضر معكم بزاف راني مع الحساب خايف نغلط donc plus 1 sur 16 x4 x مع هذا يولي x5 ما يدخلش في الحساب x2 مع هذا يولي x5 ما يدخلش في الحساب très bien donc plus petit taux de x4 نسطر على الحوايج اللي غادي نستعملوهم غادي نستعملو هذه باسكو هذه هي x au carré كي هي x au carré راح نستعملو هذه اللي هي x راح نستعملو هذه اللي هي x3 وراح نستعملو هذه اللي هي x4 علاش سطرت تحت هذه مش تحت هذه باسكو هذه كنت مازال ما حسبت الاخرين تري بيان دونك هذا كاع باش نصيبوه لي x راح نعاودوهم هنا alors je pense que je vais effacer من الفوق il vaut mieux j'efface من الفوق donc on va effacer qu'est-ce qu'on peut effacer bon on peut effacer كاع هذا allez on efface هذا كاع دونك شفتوا بلي دي فوا اون فوا تكون عندكم ليدي اللي باقي ساهل ماشي حاجه صعيبه يسوفي برك دو سكونسونطري جينيرالمون هذيك اش داير سامتين نختار واحد في اكزاماكم في امتحان ما تخمموش على التركيز داك الامتحان تخمم دير تخاف مي فينالمون سي حاجه تعرفوها دونك اف دو اكس تاعنا نكتبها هنا دونك اف دو اكس donc f de x égale à quoi? Est égal à expo 1 اللي هي une constante fois 1 plus donc شوفوا واش راح ندير au lieu لي نكتب x و x carré و x3 و x4 sur هذاك راح نسي نربح الوقت il vaut mieux نربحوا الوقت خير ولا معليش هاي نكتبوهم ديريكتومون بعد عاد نحاولوا نربحوا الوقت donc تعطينا 1 moins enfin plus نديرو هنا moins 1 demi x plus 1 tiers x carré moins 1 sur 4 x3 plus هادي 1 tiers normalement bizarre علاش عندنا 1 tiers x4 voilà 1 sur 5 يدرك فاش حسبتها هادي اذا حسبتها 1 tiers ولا 1 sur 5 بالكم اذا حسبت هذه ان تيير ولا اذا حسبتها ان تيير دونك فينالمون الحساب اللي يجي موراه يكون غلط دونك
Il y avait des fautes de calcul là, à la fin. Comme ce qu'il faut faire, essayer de توحدوا المقامات. Moi, توحدوا المقامات ou تنشروا soit sans prendre en compte les valeurs les dépasser ou l'ordre 4. راح نتاحوا في هذا le résultat. Donc 1 moins 1 demi x plus 1 sur 24 moins 1 21 sur 48 etc. fois x pour 1. نتوما بعدا انشروا الاكس بو 1 ما تنساوش تنشروه تولي لكم x pour 1 moins x pour 1 sur 2 fois x الى اخره. Donc نعاود لكم الفكره تاع هذا l'exercice c'est quoi. C'est هاد la fonction نكتبها بهاد la forme. Une fois نكتب هاد la fonction بهاد la forme نعاود ln 1 plus x à l'ordre n plus 1 على خاطر راح نديفيزيه par x. Ensuite ندير تاع x pour 1 fois x po تاع الداله تاعنا باش تخرج لي. Et haka, on aura fini par trouver le développement limité de expo de grand X. Le problème avec expo de grand X, c'est que les puissances sont bzaf. Donc à chaque fois, on va x au carré, x3, x4, ou les polynômes d'ordre supérieur à la hada. Ensuite, les trois polynômes, vous allez faire une somme. La somme qui fait qui m'a donné dans la première vidéo, x. وتحطوا حداه كاع لي فاكتور اللي مضروبين في x. تكتبوا x au carré وتحطوا حداه كاع لي فاكتور اللي مضروبين في x au carré باش تجيكم الجمع والطرح plus facile. وتكونوا كملتوا مع هذا l'exercice. On va essayer de voir un autre à peu près dans le même genre.